سليمان نبيء جو لشڪر پيو اچي متان لتاڙجي نه وڃي. سڀ ويچاريون ڀڄي هلي ويون. سليمان عليه السلام جڏهن آيا ته انهي ڪيول کي ورتائون. فرمايائون، تو اسان کي سڃاتو، اسان جي لشڪر جي آواز کي ٻڌو، پنهنجي هٿ جي تريء تي رکي فرمايائون، اڄ ٻڌاء ته خدا جي سرزمين تي هن وقت ڀلي ۾ ڀلي شيء ڪهڙي آهي؟ عرض ڪيم اڃا سائين، خدا جي سرزمين تي هن وقت مون کان وڌيڪ ٻي ڀلاري ڪا به ناهي. سبحان الله. سليمان عليه السلام فرمايو، اي ڪوئل، تون ذري، تنهنجي ڇا حيثيت آ جو روء زمين تي هن وقت توکان ڪا ڀلاري شيء ناهي؟ جواب ڏنائين، خدا جا پيغمبر، دليل سان ڳالهه ٿي ڪيان، هن وقت مان تنهنجي هٿ جي تريء کي چميون بوسا ويٺي ڏيان ته معلوم ٿيو مون جهڙي هن وقت ڪا ڀلاري شيء آهي ڪانه ڪا. سبحان الله ته هينئر توهان به ڀلارا آهيو جو سهڻي امام پاڪ جي محفل کي سينگاريو ويٺا آهيو. سبحان الله دستگير جي ٻچڙي جو ديدار ويٺا ڪيو. توهان اشتهار، بينر، اعلانات پيڪ ڪيا ته اچو ٺري مير وا ڪل ويجهڙا ٿي ويهو هت وسندو ڪڪر حسيني ڪل ويجهڙا ٿي ويهو هت وسندو ڪڪر حسيني ٻي ڪا به ڳالهه ڪانهي هت هلندو ذڪر حسيني. ٻي ڪا به ڳالهه ڪانهي، ٺري ۾ ميرواهه وس هلندو ذڪر حسيني. چو ته ڪل ويجهڙا ٿي ويهو، اڄ وسندو ڪڪر حسيني. محبوب جي وچن مان ڪنهن کي ته ڪس لڳي آ محبوب جي وچن مان ڪنهن کي ته ڪس لڳي آ. سعادت ڪونين في فضائل حسنين ڪريمين واري ڪتاب جي مصنف هڪ روايت لکي آ. هڪ ڏهاڙي امام حسن سائين، امام حسين سائين ۽ حضرت عبدالله بن جعفر ۽ ورن جو سئوٽ آ، ٽيئي حج تي روانا ٿيا. سبحان الله. حج جي ارادي سان دعا ڪيو رب اسان کي به حج نصيب فرمائي. ڪلهه شام ٿي ڪنهن ڳالهه ڪري منهنجا سور ستل جا ڳوائي وڌم. حرمين شريف جي ڳالهه ڪري منهنجا تاجا ڦٽ اڇلائي وڌم. سڏڪار ڀري پيو ڳالهه ڪري منهنجو يار مزو هو مديني ۾، منهنجو يار مزو هو مديني ۾، جيئن هو روئي تيئن مان به روئان، تيئن اک ڄڻ لڙڪ وهائي وجهان. پيارا مسلمان ڀائرو! ٽيئي شهزادا حج تي روانا ٿيا. هلندي هلندي جڏهن مڪي پاڪ کي ويجها آيا ته راشن پاڻي ختم ٿي ويو. راشن پاڻي اٽو ان ختم ٿي ويو. پاڻي وغيره ختم ٿي ويو. ٽيئي شهزادا هڪ جبل جي ٽڪريء تي مٿي چڙهي نهارين ٿا ته ڪو اٺ وارو نظر اچي، ڪو مسافر نظر اچي، ڪو گهر نظر اچي، هلي پاڻي پيئون. هلي ماني کائون، پوء ٻيو ڪجهه نظر نه آيو، هڪڙو ڪکاڻو گهر نظر آيو. ڪکاڻو گهر نظر آيو. آيا ٽيئي شهزادا اتي، اندر نهاري، هڪ ڪراڙي ويٺي آ، پوڙهي مائي آ، اها ويٺي آ. شهزادا اندر آيا، سلام ڪيون. مائي صاحبه سلام جو جواب ڏنو. پڇي ٿي شهزادو ڪير آهيو؟ امام حسن سائين فرمايو، مائي صاحبه! اسين مديني جي تاجدار جا شهزادا آهيون. مائي صاحبه عرض ڪرڻ لڳي، ڀلي ڪري آيا، جي ڪري آيا، ويجهو نه مان توهان جي لاء رلي وڇايان، توهان جي لاء چادر وهوڻ رکان. اي شهزادو! اوهان اهي مهمان آهيو، جنهن جي لاء ڀٽائي ٿو فرمائي ته مون ساريندي سپرين اچي جي گار، پيرن ڌريان پنبڙيون، هنڌ وڇايان وار، پوء ساجن سڀ ڄمار، مان ته گولي ٿي گذاريان. سبحان الله. ٻائي صاحبه رلي وڇائي آ، ويهاڻو ٿي رکي، شهزادن کي ويهاري ٿي، پاڻي پيش ٿي ڪري، شهزادا فرمائن ٿا، مائي صاحبه! شڪريو، پاڻي ته پيتوسين، اسان کي بک به لڳي آ. مائي صاحبه عرض ڪيو، سائين منهنجي هڪڙي ٻڪري آ. ٻڪري توهان جي مٿان قربان آ. ذبح ڪيو، ٻوڙ ٺاهيو، ٻوٽيون ٺاهيو، اوهان جي سر تان قربان آ. ٻڪري ذبح ڪئي وئي. ٻوڙ ٺاهيو ويو، سائين وارن ماني کاڌي، هاڻي مائي صاحبه کان موڪلايون. ۽ ڇا فرمايون مائي صاحبه، ڪڏهن ائين اچڻ ٿئي مديني ته اسان جو پڇا، اسان جي پڇا ڪجان. مشهور نالا آهن اسان جا، ننڍا وڏا توکي ٻڌائيندا، ڪڏهن اچين ته اسان جي به دعوت کائي وڃ. مديني جڏهن اچڻ ٿيو، سائين وارا حج ڪري موٽي ويا، وچ ۾ وڏو عرصو گذري ويو زمانو، پر جڏهن سائين وارا هليا ويا ته هن جو گهر وارو آيو ڪراڙي جو، پڇا ڪئي ٻڪري ڪاڏي وئي؟ هي ٻڪري مون مهمانن کي کارائي ڇڏي. سڀاڳي ڪهڙا مهمان ها، هي پاڻ غريب هڪڙي ٻڪري. سادو کارائي ڇڏي. ڪير ها؟ چوڻ لڳي منهنجا گهر وارا هئين ڪو واجا مهمان ها، واجو تن جون لوڏون هيون، واجا تن جا چهرا ها، واه واه هلڻ هو، بس ڪيچان آيو قافلو، جنهن جي طرح موچاري توڏ، سينگاريون سيد چئي، ڪرها منجهان ڪوڏ، هاڻي رکل هي پئي روڏ، ٿي جاتن جتن جي. ڀٽائي صاحب ٿو فرمائي ته رهيا اٿئي رات، صبح ويندئي ساجهڙي، لونء لونء منجهه لطيف چئي، ڪر انهن جي تات، هيء جوڳين سندي ذات، ٻئي ڀيري ڀاڳ ملئي. سبحان الله. سائين وارا موٽي ويا. جنهن علائقي ۾ مائي رهندي هئي، ان علائقي ۾ ڏڪار اچي ويو، قحط سالي اچي وئي، خشڪ سالي. مڙس چيو ته ڪراڙي هاڻي هت مزو ڪونهي، کوهه سڪي ويا، گاهه پاڻي ختم ٿي ويا. هل ته ڪنهن شهر جي ويجهو هلي رهون، توکي پورهيو ملندو، مون کي مزدوري ملندي، هل ته هلون ڪنهن شهر ڏي. ڪراڙي چيو ته مڪو پاڪ ويجهو آ، پوء وري مدينو شريف آ. ڪراڙي چوڻ لڳي گهر وارا، مڪي، مڪو به سٺو آ، ڀلو آ، پر مڪي ڪونه هلبو، هلبو مديني. مديني هل. هلو. ٻنهن هڙون کنيون مٿن تي هاڻي لڏندا وڃن، چوندا وڃن ته هل هل ته هلون دلڙي دلدار جي پاڙي ۾. هل هل ته هلون دلڙي دلدار جي پاڙي ۾. بک ڏک ۾ پيا هونداسين من ٺار جي پاڙي ۾، من ٺار جي پاڙي ۾. سبحان الله. منهنجي پاڪ حسين جو جلسو آ. اوهان گڏجي چورايو من ڪنهن جو ٻول پسند اچي وڃي. من ڪو نڪري اچي هن سال تياري ٿي وڃي. انشاءالله. هل هل ته هلون دلڙي دلدار جي پاڙي ۾، هل هل ته هلون دلڙي دلدار جي پاڙي ۾، ڏک بک ۾ پيا هونداسين من ٺار جي. ڪري ڪراڙو ڪراڙي مديني شريف رسيا. جنهن گهٽيء ۾ اندر داخل ٿيا، ان گهٽيء ۾ سامهون امام حسن جو گهر مبارڪ آ. امام حسن سائين ٻاهر بيٺا آهن، جڏهن ڪراڙي جي مٿون نظر پئي، نهاري فرمايو، الله نه ڀلائي ته ڪراڙي ته اها ٿي لڳي. سبحان الله. جنهن اسان کي رلي وڇائي ڏني هئي، وهاڻا رکيا ها، اسان کي پاڻي پيش ڪيو هو، ٻڪري اسان جي مٿان قربان ڪئي هئي، اها ٿي ڪراڙي لڳي. ويجها آيا، فرمايو، ڪراڙي مون کي سڃاڻي ٿي مان ڪير آهيان؟ سبحان الله. عرصو وچ ۾ وڏو گذري ويو، ڪراڙي اکين تي هٿ رکي. سائين مان نه ٿي سڃاڻان. فرمايو، مائي صاحبه تون نه ٿي سڃاڻين، مان سڃاڻان ٿو. توهان اهي ته نه آهيو جن اسان جي لاء رليون وڇايون هيون، وهاڻا رکيا ها، ٻڪري قربان. ها جي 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 مان سڃاڻان ٿو، مان سڃاڻان ٿو. پنهنجي گهر واري کي ٺوٺ هڻي چي، اهي اهي جوان ها، اهي جوان ها. تيري نسل پاڪ ۾ هي بچا بچا نور ڪا تو هي عين نور تيرا سب گهرانا نور ڪا. اهي جوان امام حسن سائين فرمايو، مائي صاحبه پنهنجي غلام کي سڏ ڪيو، وڃ گهر منجهان 1000 ٻڪريون ڪاهيا. سبحان الله. 1000 ٻڪريون ڪاهي هن ڪراڙي جي حوالي ڪر. 1000 درهم. ان ٽيم 1000 درهم ڪا ڳالهه هئي سائين. ادا حسين کي وٺي اچو. امام حسين، ادا اهي ڪراڙي سڃاڻين ٿو؟ ٻڪري ڪٺي هئي، رليون وڇايون هئي، وئي آ. امام حسين سائين، ادا منهنجي طرف به 1000 ٻڪريون ڏتو. 1000 درهم. جڏهن ڪراڙي کي، ڪراڙي کي اهو انعام مليو، ڪراڙي پنهنجي ڪراڙي کي به چوي، محبوب جي وچن مان ڏس ڪنهن کي ته ڪس لڳي آ. محبوب جي وچن مان ڪنهن کي ته ڪس لڳي آ. چهريون محفلون ڇو نه ملهائيندا، چهريون محفلون ڇو نه ملهائيندا، جن تي ڇپر حسيني. سبحان الله. جن تي ڇپر حسيني، گل ويجهڙا ٿي ويهو، بس ڪو ڊڪر حسيني. سبحان الله سبحان الله. سڀ ويجهڙا ٿي ويهو، بس ڪو ٽڪر حسيني. ٻي ڪا به ڳالهه ڪرڻي، هت هلندو ذڪر حسيني. ڪل ويجهڙا ٿي ويهو، بس ڪو ٽڪر حسيني. ڪل ويجهڙا ٿي ويهو، بس ڪو ٽڪر حسيني. ڪل ويجهڙا ٿي ويهو، هلندو ذڪر حسيني. پيارا مسلمان ڀائرو، اهي اهي وفادار آهن. بيشڪ سبحان الله. اهي وفادار آهن جو قيامت جي ڏينهن قبر ۾ الله کي عرض ڪندا، مولا هي اسان جا محبين آهن. سبحان الله. هي اسان جي ذڪر فڪر ڪرڻ وارا آهن. مولا اڄ اسان کي ڏسجان، هنن ڏي نه ڏس. پيارا مسلمان ڀائرو، هي اهي شهزادا آهن جن جي مرضي رب پاڻ رکي. هڪ ڏهاڙي الله جا محبوب پنهنجي پاڪ گهر مبارڪ ۾ آيا. اما خاتون جنت به آ، ٻئي شهزادا راند ٿا کيڏن. منهنجي پياري آقا فرمايو، شهزادو جي نانا، فرمايو اڄ هڪڙي مل ڪري ڏيکاريو. مل ته ڪيو، مان ڏسان توهان جي مل. ٻئي شهزادا مل ڪن ٿا. ٿوري دير مل هلي آ. منهنجي آقا فرمايو، حسن هيئن حسين کي انگڙي هڻ، هيئن جاٺو هڻ، هيئن حسين کي ڪيرا. اما خاتون جنت. الله الله. سيده فاطمه. هڪ دفعو مولا علي شير خدا رات جو گهر دير آيا. اما خاتون جنت فرمايو، حسنين جا بابا خير ته آهي، ماني ٺري وئي، توهان جي لاء رکي سين. ايترو سائين فرمايو، منهنجي محبوب جي شهزادي اڄ سومري نماز کان پوء اوهان جي والد محترم تقرير ڪئي، مزو اچي ويو پوء ويهي رهيا. سائينء جو خطاب. اي مديني جي مير سڄي لئون لائيندي، ادا لائيندي ته پل گنج پائيندي، ها ها پل گنج پائيندي، ڇو جو مديني جي مير سڄي لئون لائيندي، ادا لائيندي ته پل گنج پائيندي، لائيندي ته پل گنج پائيندي. اجرو پنهنجو قلب ڪندو ڪر، نالي مٺي جو ادب ڪندو ڪر، جي نالو نيڻن سان لائجي چمندي، ادا چمندي ته پل گنج پائيندي، ها ها پل گنج پائيندي. سبحان الله سبحان. اوهان جي بابي سائين اڄ تقرير ڪئي. نه تقرير ۾ ويهي رهياسين. اما خاتون جنت فرمايو ته موضوع ڇا هو؟ تقرير جو عنوان ڇا هو؟ حضرت مولا علي شير خدا فرمايو، اڄ مديني جي تاجدار سيدنا سليمان عليه السلام جي نياڻي جي شاديء جو ذڪر بيان فرمايو. سبحان الله. اما خاتون جنت فرمايو، حيدري قرار ڇا ذڪر هو؟ حيدر سهڻي فرمايو، علي سائين فرمايو ته ٻيون ڳالهيون ته ڪونه ٿيون، پر هڪڙي خاص ڳالهه سائين بيان ڪئي، سا هيء هئي ته شاديء ۾ سامان به گهڻو هو، مگر جڏهن رخصتي ٿي، موڪلاڻي ٿي ته سليمان عليه السلام پنهنجي هٿن سان پنهنجي نياڻي کي مٿي ۾ تاج پهرايو، پنهنجي نياڻي کي جتيون پيش فرمايو، ان تاج ۾ هيرا جواهر موتي لڳل ها، نياڻي کي جتي ڏنائون، ان ۾ دنيا جا هيرا موتي لڳل ها، جواهر لڳل ها، جڏهن ٻاهر نڪتا گهوٽ ڪنوار ته عورتن مردن جون آڱريون ڏندي اچي ويون، سڀ واهه واهه ڪرڻ لڳا ته واهه سبحان الله، واهه جو تاج آ، واهه جون جتيون آهن. اها ڳالهه نئين اڄ منهنجي حبيب بيان فرمائي. حضرت اما خاتون جنت ماني کارائي، بسترو وڇائي، حيدر کي آرامي ڪرائي، هيڏانهن ٻئي پاسي مصلو وڇائي، هاڻي الله جي بارگاهه ۾ نماز ٿي پڙهي. ڀٽائي صاحب جو فرمان ته ڪشي چيل ڪشان هن ڪيائون ڏٻرا، لاهوتي لطيف چي تن کي ڏين تسا، او گروء جي گسا پاسي ڪن نه پاڻ کي. الاهي تو عاشقن جي خلقي اهڙي ذات، ڪي بيهن واٽن تي ڪي جاڳن ساري رات، پرهه ڦٽي پرڀات وڃي ميلو ڪن محمد سين. پيارا مسلمان ڀائرو، اما خاتون جنت نماز پڙهي ٿي، نماز پڙهڻ کان بعد دعا ٿي گهري، منهنجا مولا اڄ منهنجو ور، منهنجو حيدري قرار اڄ سليمان عليه السلام جي نياڻي جي شادي جو ٻڌي آيو آ، تاج جو ذڪر ٻڌي آيو آ، جتين جو ذڪر ٻڌي آيو آ، ظالمي سوچيندو هوندو ته حضرت سليمان پنهنجي نياڻي کي ههڙو تاج پهرايو، نياڻي کي ههڙيون جتيون ڏنيون، مان ته رسولن جي سردار جو نياڻو آهيان، مون کي اهڙو تاج نه مليو، اهڙيون خاتون جنت کي جتيون نه مليون، سوچيندو هوندو، منهنجا مولا اسان عاجزي انڪساري اختيار ڪئي آ، پر اسان جو تو وٽ جيڪو اصل شان آ، سو اڄ حيدر کي خواب ۾ ڏيکار. سبحان الله. نبي ڪي لاڏلي بيٽي راني ولي ڪي ماء شهيدون ڪي جهان جلوه نبوت ڪا ولايت ڪا شهادت ڪا. رسولن جي سردار جي نياڻي ولين جي سردار حيدر جي راڻي جنتي سوار جنتي جوانن جي سردارن جي اما ۽ پاڻ ڪل جنتي عورتن جي سردار اما خاتون جنت رضي الله تعالٰي عنها الله سائين کي عرض ڪيو. مولا علي سائين ستا پيا آهن، هاڻي رات جو خواب ٿا ڏسن. قيامت قائم ٿي وئي آهي، جنتي جنت ڏي، دوزخي دوزخ ڏي. سائين ٿو فرمائي، مان به جنت ۾ آيو آهيان، پر بنگلن واري سوسائٽي ۾ جڏهن آيس، ڏسان ته هڪڙو اهڙو بنگلو آهي، جنهن جي درين دروازن وڏا نور جا ڦوهارا. نور جا ڦوهارا. حسن يوسف اور هي، طٰهٰ ڪا جلوه اور هي، ماه ڪنعان اور هي، مهر مدينه اور هي، آسمانون پر گئي ادريس و عيسيٰ شڪ نهين، دم سير لامڪان معراج اسريٰ اور هي، طور اور معراج سي معراج ڪي قصي سي هوتا هي عيان، اپنا جانا اور هي، ڪل ڪا بلانا اور هي. سائين فرمائن ٿا، بنگلي تي نظر پئي. نعري تڪبير، نعري رسالت، يا رسول الله، مشائخ اهل سنت، زنده باد، مشائخ اهل سنت، زنده باد، حضرت قبله سائين منظور سائين، زنده باد. صلي الله عليك يا رسول الله، وسلم عليك يا حبيب الله، صلي الله عليك يا رسول الله. جماعت سڳوري ويهي رهو، بعد اسين ويهي رهو. جماعت سڳوري بزرگن جا عالمن سڳورن جا پيا ديدار ٿيندا. سچو سبحان الله. ويهي رهو، ويهي رهو. سڀني کي مؤدبانه گذارش آهي، سڀ ويهي رهو. جيڪي ويٺل انهن کي به تڪليف نه ڏيو. پيارا مسلمان ڀائرو، خواب ٿو ڏسو حضرت مولا علي شير خدا سائين خواب ٿا ڏسن ته اهڙو بنگلو آهي جنهن جي درين دروازن منجهان نور جا ڦوهارا آهن، ٻاهر ملائڪن جو پهرو آهي. پاڻ فرمايو، مان هي بنگلو ڏسندس. سائين اچو، اچو، اندر ويا. جي ڏسن هڪڙو تخت آ نور جو، ان ۾ هيرا لال موتي جواهر لڳل آهن. ان تخت جي مٿان هڪ شهزادي ويٺي آ، جنهن جي مٿي تي تاج آ، جنهن ۾ جنتي هيرا موتي لڳل آهن. اي منهنجا پيارا دوستو، جنهن شهزادي جي منهن مبارڪ ۾ نور آ ۽ جنهن جي ٻنهي پاسن ۾ نور آهن. پاڻ نهاري حيران ٿي ويا. سبحان الله. پر هڪڙي شهزادي آ، ان جي هٿ ۾ وجهڻو، وجهڻو آ، وجهڻو، ان سان هوا ويٺي آ. مولا علي سائين فرمايو، هيء تخت واري شهزادي ڪير آ، وجهڻي واري ڪير آ؟ حوراني جنت فرمايو، جيڪا تخت تي شهزادي ويٺي آ، جنهن جي مٿي تي تاج آ، جنهن جي چهري ۾ نور آ، سا تنهنجي راڻي رسولن جي سردار جي نيني فاطمه زهرا آهي. سندس مٿي تي تاج آ توهان جو، چهري ۾ رسول الله جو نور آ، ٻنهي پاسن کان نور جون ليون امام حسن حسين جا نور آهن. ۽ جنهن جي هٿ ۾ وجهڻو آ، سا سليمان عليه السلام جي شهزادي، جنهن جي شاديء جو ذڪر تو رات ٻڌو آ، سا آهي، سا به تنهنجي راڻيء جي خادمه آهي. سيده اما خاتون رضي الله عرض ڪيو، نانا بابا جان، او مل وارو ذڪر، هي شهزاده مل به امام حضرت نبي پاڪ جي امام حسن جي شاهدي ڪئي. پاڻ عرض ڪيائين، بابا توهان چوندا آهيو ته ننڍن تي شفقت ڪيو، ننڍن تي شفقت ڪيو، مهرباني ڪيو، توهان امام حسن جو پاسو کنيو آهي. مديني جي تاجدار فرمايو، منهنجي پياري شهزادي! مون کي ٻئي پيارا آهن، مان سائيڊ ڪانه ٿي ڪئي، پر جڏهن شهزادن مڃ شروع ڪئي، الله پاڪ جبرئيل امين کي حڪم ڪيو، جبرئيل! اڄ سدرة المنتهيٰ ڇڏي آسمانن ۾ پڙهوڙي ته عبادتون ڇڏي اڄ امام حسن حسين جي مڃ ڏسو. منهنجو محبوب ڏسي پيو، توهان به ڏسو. منهنجا پيارا دوستو! الله جي محبوب فرمايو، رب فرمايو، جبرئيل! جي منهنجا مولا! اڄ منهنجا احڪام سڀ ڇڏي هيٺ زمين تي لهي وڃ، حسنين ڪريمين ملهه ٿا ڪيڏي ملهه ٿا ڪن، انهن جي ملهه به ڏسي آ ۽ ملهه ۾ حسين عليه السلام جي مان رب جي طرفان مدد ڪري. امام حسين کي وڃي منهنجي طرفان ملهه جا گر سيکار، انگڙي سيکار، جاٺو سيکار، ڪيرائڻ سيکار، وغيره ملهه جا گر سيکار. اي منهنجي نياڻي پاڪ شهزادي فاطمه زهرا! مان سائيڊ ڪانه ٿي ڪئي، جڏهن امام حسين جي رب سائيڊ ڪئي ته مون کي امام حسن جو پاسو کڻڻو پيو. اهي شهزادي دوستو الله ۽ الله جي رسول جا پيارا آهن. ڪربلا جي ميدان ۾ سائين بادشاهه جو ڪجهه بيان ڪيو اهو بلڪل برحق آ. انهن ظالمن ظلم ڪيا، ظالمن ظلم ڪيو. ماڻهو چوندا هتي دهشتگردي، هتي دهشتگردي ڦلا، پر جهڙي ڪربلا ۾ يزيد به دهشتگردي ڪئي، دنيا جي تاريخ ۾ اهڙي دهشتگردي رسول نه به ڪئي. انهن ظالمن دنيا جي تاريخي دهشتگردي ڪئي. جنهن ۾ ڇهه مهينن جي معصوم علي اصغر کي نه بخشيو ويو. پر سوال اهو پيدا ٿو ٿئي، متان ڪنهن جي ذهن ۾ اسان آهيون سوچيندا، پنهنجون منطقون هلائيندا آهيون ته يار سائين آصف علي شاهه بادشاهه هيڏو بيان فرمايو ڪربلا جو، هيڏي ناجائزي ٿي، وري جو مولوي محمد عالم ويٺو چئي ته امام حسين جو هي شان آهي، امام حسن جو هي شان آهي، رب برداشت ڪو ٿو ڪري، بنن ۾ ساڳ پيو کڻي، پر ڪربلا ۾ ته رب ڪجهه به ڪونه ٿو ڪري. درياء وهن پيا، آسمان ڀريو بيٺو آهي، نه وسيو، نه نهر فرات قدمن ۾ ويو، آخر ڇا ڳالهه آ، ڇا راز آ؟ تنهنجي رمزن کي مان ڇا ڄاڻان، جنهن ۾ اسرار به آ، اظهار به آ. تنهنجي رمزن کي مان ڇا ڄاڻان، جنهن ۾ اسرار به آ، اظهار به آ. تنهنجا اهڙا اشارا ڪيئن سمجهان، جنهن ۾ انڪار به آ، اقرار به آ. رب جا نظارا تو اسان جي سمجهه کان ڳالهه چڙهيل آهي. دوست خواهه ڀٽائي جهڙا جوان لدني علم رکڻ وارا چوندا هيا، دوست خواهه دادلا ٿو محب مارائي، خاصن خليلن کي سختيون سهاري، الله الصمد بي نياز جا ڪري سا ڪري جا چاهي، انهي ۾ به ڪا آهي اونهي ڳالهه اسراف جي. وجهه دوستو اها هئي ته يحبونهم ڪحب الله والذين آمنوا اشد حبا لله الله سائين ٿو فرمائي ته دنيا ۾ توهان مثالون ٿا ڏيو محبت جون، ڪڏهن سسئي پنهون جي ڪهاڻي، ڪڏهن هير رانجهي جا مثال ٿا ڏيو، ڪڏهن ليليٰ مجنون، ڪڏهن شيرين فرهاد وغيره جون ڳالهيون ٿا ڪيو، پر ڪڏهن هيڏانهن به ته لهو والذين آمنوا اشد حبا لله، ڪڏهن ڪربلا جي تاريخ جو مطالعو ڪيو، ڪڏهن بدر کي به پڙهو، ڪڏهن احد کي به پڙهو، ڪڏهن خندق کي به پڙهو ته مان رب جي عاشقن ڇا نظارا ڪيو. منهنجي عاشقن جو به ته ڪو احوال پڙهو. ابراهيم عليه السلام جو به ته واقعو پڙهو. دنيا جي عاشقن کي توهان کڻي ڪيو آ مجازي. حقيقي عاشقن جي تاريخ ڀري پئي آ ڪڏهن پڙهي ته ڏسو. الله سائين اهڙن ماڻهن کي امام حسين کي ڪربلا ۾ موڪليو حسين ٿوري سختيون اينديون پر پوء قيامت تائين حسين حسين هلندو. ٿوري آزمائش کان گذرڻو پوندو پوء تنهنجون قيامت تائين ههڙيون محفلون هلنديون. تنهنجا ننگر هلندا، تنهنجو نالو هلندو، تنهنجي شان جا اشتهار ڇپبا، ميسيجون نڪرنديون، نيٽ تي پروگرام هلندا، منهنجا سهڻا حسين قيامت تائين تنهنجو ذڪر بند نه ٿيندو. منهنجو واعدو آ، ٿوري امتحان کان گذرڻو پوندو. اڄ صبر ڪري ڏيکار ته صابرن کي خبر پئي صبر چئبو ڇا کي ها. اڄ عشق جو اظهار ڪري ڏيکار، عاشقن کي خبر پئي عشق چئبو ڇا کي آ. امتحان ڏئي ڏيکار، خبر پئي ته امتحان چئبو ڇا کي آ. مان رب جي طرفان. تقريرن ۽ نعتن جي لاء. مهرباني ڪري اسان جي چينل کي سبڪرائب ڪندا جيئن اوهان وٽ اسان جون تقريرون.